همراهه هڪڙو پيدا ٿيو آ، جيڪو چوي ٿو الله سائين آهي ڪونه. هاڻي هن کي اسين ڇا ڪريون؟ حضرت عمر آرڊر موڪليو گورنر کي ته هن ماڻهو کي ٻڌي مديني موڪليو. گرفتار ڪري ٻڌي جوڙي هن کي مديني موڪلئون. حضرت عمر سائين مديني جي مسجد ۾ ٿنڀ سان ان ماڻهو کي رسن سان ٻڌي ڇڏيو. هاڻي ٻڌو پيو. فجر نماز پڙهي حضرت عمر درو ۽ لٺ کڻيو اچي ٿو شروع ٿيو. مٿو ڪٽئينس ٺاهو ڪيو. ڪٽي مٿي مان جڏهن رت نڪتو پوء ڇڏي ڍارائينس. ٻڌو پيو حضرت عمر هليو ويو. وري 24 ڪلاڪ گذري ويا. ٻئي ڏينهن وري به حضرت عمر فجر نماز پڙهي وريو لٺ کڻيو ته شروع ٿيو. اچي ٿو مٿو ڪٽيس. ڪلهه هو اڃا تازو ڪٽل هو، ڦٽ تازا هئا، وري جو پادر پيس ته مرڳو مت ڇڏي. ٻڌو پيو آهي. ٽئين ڏينهن حضرت عمر وري فجر نماز پڙهي لٺ کڻي هن تي وريو ته هن چيو ته مهرباني ڪري ڳالهه ته ٻڌو. هي رڳو پيا مون کي ڪٽيو، پڇيو ئي ڪونه ٿا ته ڀئي حال احوال ئي ڪونه ٿا ڪريو، مون ڏوهه ڪهڙو ڪيو آهي، ڪلهه کان وٺي منهنجو مٿو ڪٽي ٿو، رت ڪڍي ويا اٿو، آهي ڇا؟ چي تنهنجي دماغ ۾ جيڪي خراب خيال پيدا ٿيا هئا ته الله سائين ڪونهي، اهي خيال اڃا آهن نڪري ويا؟ چي جي ايمانداري نڪري ويا. الله سائين آهي. ان اهڙين شين جو علاج پادر آ. سو پادر اسان وٽ ڪونهي، پادر جن وٽ آهي تن جون مايون پاڻ پيون نچن، اسين ڇا ڪنداسين؟ واعظ ڪنداسين الله سائين هدايت ڏي. دنيا ۾ جيڪي به ماڻهو رهن ٿا انهن سڀني ماڻهن ۾ عزت ان ماڻهوء کي جنهن وٽ علم آهي. جيڪي به دنيا ۾ ماڻهو رهن ٿا انهن سڀني ماڻهن ۾ عزت وارو ماڻهو اهو آهي جنهن وٽ علم آهي. والذين اوتوا العلم درجه علم واري کي عزت، پئسي کي عزت ڪونهي. پئسي کي جيڪڏهن عزت هجي ها ته پوء پاڪستان ۾ عزت وارو هڪڙو زرداري آهي ٻيو نواز شريف. اهي پاڻ سڀ ائين پيا هلن. ڇو ته پئسو ته انهن وٽ جو. پئسي واري عزت نالو پئسي جو ناهي. پئسو نالو آهي ڳڻتيء جو. پئسو پريشاني، ٽينشن. بنگلو ٺهرائين آهي 2 ڪروڙ روپي جو حيدرآباد ۾، 3 ڪروڙ جو ڪراچي ۾، بئنڪ ۾ پئسا، گاڏيون، ٻنيون، ڪيلا، باغ. هي هڪڙي هڪڙي ڪمري ۾ 40 باء 40 جو پلنگ پيو آهي، چار چار اي سي لڳا پيا آهن. لپ گورين جي کاڌائين آ، پلنگ تي اي سي چالو ڪريو پر ننڊ نٿي اچيس، بل پيو ڏي، هي پاسو وريو هي پاسو، رن به سان سکر وئي هئي شاپنگ ڪرڻ، اها به سان آئي ڪونه. ڇورو گاڏي کڻي ويو هوڏانهن ٺري ميرواهه، سو به ڪونه موٽيو آ، ٽريڪٽر ٽالو ڀرائي ڪمندو روانو ڪيم، هن جي ٽائر آڏ ٽٽي وئي آ، سوچيم ته ٽالو اونڌو ٿي ويو آ. هاڻي پيو اي سي ۾ آهي، گورين جي لپ کاڌائين آهي، پر رن جي ڳڻتي، ڇوري جي ڳڻتي، ڳاني جي ڳڻتي، ٽماٽن جي ڳڻتي، ڪيلي جي ڳڻتي، گاڏي جي ڳڻتي، وٺ پڪڙ حڪومت ٿي ڊهي، ڀيڻا مري وياسين، هاڻ ته ڀيڻا هي بغاوت به ٿي کڙي ٿئي، پگهر هڪڙا لهن هڪڙا چڙهن، پلنگ تي اي سي ۾ ائين بل ڏيندا آهن جيئن مڇي پاڻي مان نڪرڻ کان پوء بل ڏيندي آهي. مولوي مدرسي ۾ ويٺا آهن، ڇوري کي وڏو وٽو ڏنو ته ڳوٺ مان لولا وٺي اچ. ڇورو گهڙي پيو آهي ڳوٺ ۾، هيڏو ڇوري جي هٿ ۾ وٽو آهي. گهرن منجهان مائين دال ڏني ان وٽي ۾، واڱڻ ڏنئون سي به ان وٽي ۾، وري مرغي ملي سا به ان وٽي ۾، وري بٽاٽا به ان وٽي ۾، وري سبزي به ان ۾، موري به ان ۾، ته گجر به ان ۾، شڪارپور وارو آچار به ان ۾، ته مڇي به ان ۾. هي 22 قسمن جون ڀاڄيون ان وٽي ۾ ملائي ڇورو کڻي آيو آهي. هاڻي اهو وٽو کڻي ڪنهن ليبارٽري مان توهان ٽيسٽ ڪرايو ته ماڻهو کائي سگهي ٿو؟ جو ليبارٽري وارا چوندا هي ته زهر آهي جيڪو کائيندو سو مرندو پڻ هن ۾ 22 ڀاڄيون پيون آهن. مولوي صاحب آڱر هڻي بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الارض. زهر جو پيالو پي مسي جي ڪنڊ ۾ وڃي ڪريو آ، ويهاڻو به ڦاٽل اٿس، ننڊ جا الوٽ کونگهري جو ٺڪ آ، فجر تي به ٽنگ مان جهلي گيلي اٿاريندو سائين اٿ نماز جي ٽيم ٿي وئي. سڪون نالو پئسي جو آهي ڇا؟ چريا آهيو ڇا؟ سڪون اوهان ڏٺو ئي ڪونه. سڪون الا ان بذڪر الله تطمئن القلوب الله سائين قرآن ۾ فرمايو آهي سڪون الله تعالي فرمائي ٿو مون پنهنجي ذڪر ۾ رکيو آهي. وري هڪڙي جاء تي فرمائي انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون هڪڙي جاء تي فرمائي ته هن ذڪر کي، اتي ذڪر مان مراد قرآن آهي، هن قرآن کي مون لاٿو ان جي حفاظت آئون ڪندس. قرآن کي الله سائين ذڪر چيو آهي. وري ٻي جاء تي فرمائي مون سڪون ذڪر ۾ رکيو آهي. ٻنهي آيتن کي ملائڻ کان پوء رزلٽ هيء نڪرندي ته الله تعالي دنيا جو سڪون هن قرآن ۾ رکيو آهي. دنيا ۾ جيترا به ماڻهو رهن ٿا انهن سڀني ماڻهن ۾ عزت وارو ماڻهو اهو آهي جنهن وٽ علم آهي. جاهل ماڻهو کي هن دنيا ۾ ڪوئي مقام ڪونهي. جاهل کي ماستر ڪندا. هليا هليا توکي ايڇ ايس سي ٿا ڪريون هليا. ڇا آڱوٺي ڇاپ جاهل کي ماستر ڪندا؟ هو پرائمري پڙهائيندا. نه هل ٻاهر تون هل. جاهل کي جج ڪندا. جاهل کي تپيداري ملندي. جاهل کي منشي ڪري پمپ تي رکندا. جاهل مسجد ۾ پيش امام ڪندا. جاهل کي توهين جنازه نماز پڙهائي. جاهل کي وٺي ويندا هلي نڪاح پڙهائي. آخر ڇا ته ڪري؟ ان کي ڪا نوڪري نٿي ملي. انسان آهي، ماڻهو آهي، ان کي پيٽ آهن، ان کي ٻچا آهن، زال آهي، ڇو نٿي ان کي نوڪري ملي؟ ڇا جي لاء؟ جاهل آهي. ڏوهه ڪهڙو آهي جو جاهل آهي؟ تون هل ٻاهر. دنيا ۾ هن کي روزگار نه ٿو ملي. ڇا ڪري ڀلا هي ويچارو؟ ڪوڏر کڻ هل ڪيلي مان گڏ ڪر. وڏيري جي ڇيڙ آهي واٽر صفا ٿيندو. هل هل اتي بيهه ڪڻڪ تي ڀانڪر ڀري ٿريشر ۾ آڻ. ٿريشر اچي ويو آهي. ٿريشر تي گڏ، رنب، لابارو، رونبو، واٽر، ڪيلا، ٽيڪٽر ٽالو، روڊ جا پٿر ڪاڙهن ۾ ڪٽي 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 هن جا چيلون چٻيون ٿي رهيون، آخر هنن مسڪينن ڏوهه ڪهڙو ڪيو آهي؟ جي هنن ڏوهه اهو ڪيو آهي جو هنن علم حاصل ڪونه ڪيو. نه ته علم حاصل ڪرڻ جا عضوا ۽ پرزا الله سائين سڀن کي ڏنا آهن. والله اخرجڪم من بطون امهاتڪم لا تعلمون شيئا فجعل لڪم السمع والابصار والافئده فرمائي ماء جي پيٽ مان جڏهن تون آيو هئين تڏهن تنهنجون اکيون هيون پر تو ڪنهن کي سڃاتو ڪونه ٿي، تنهنجا ڪن به هئا پر تو ڪنهن ٻڌو ڪونه ٿي، تنهنجي زبان به هئي، ڳالهائڻ جي تو ۾ طاقت ڪونه هئي، هٿ پير به هئا تنهنجا پر هلي ڪونه ٿي سگهين. ان پوزيشن ۾ مون توکي ماء جي پيٽ مان آندو، پوء مون ماء جي پيٽ مان ئي علم حاصل ڪرڻ وارا پرزا تو ۾ فٽ ڪيا، زبان، نڪ، اکيون، ڪن، دل، دماغ. لمس جي طاقت پوري چمڙيء ۾. هي قدرت جي ڏات آ جيڪا ماء جي پيٽ مان انسان کڻي آيو آ، جن جي ذريعي انسان کي علم حاصل ٿيندو آ. انڌو کي هٿ وٺي برف تي رکو. انڌا ٻڌاء هي ڇا آهي؟ هيء برف آهي. انڌي کي ڪيئن خبر پئي؟ اکيون ته ڪونهيس. معنيٰ هن چمڙي ۾ جيڪا طاقت قدرت واري رکي آهي نه علم حاصل ڪرڻ جي اها چمڙي ٿي ٻڌائي ته برف آهي. وارو ڪر قميص منهنجي ورائي پويان. جيت تو به سان ڍري ويو. ڪيئن مون کي خبر پئي ته جيت ويو آهي اندر؟ مون ڏٺو ته ڪونه. جڏهن جيت منهنجي چمڙي سان ٽچ ٿيو ته چمڙي مون کي ٻڌايو، هوشيار ٿي. اها قدرتي ڏات آ. الله سين علم حاصل ڪرڻ جي لاء چمڙي ۾ قوت لامسه رکي آ ۽ ڪڏهن ڪڏهن رب العالمين وري اڌ رنگ، اڌ رنگ جي بيماري ڏئي اها طاقت واري ڦري به وٺندو آ. ڏئي به سگهي ٿو ته ڦري به سگهي ٿو. علم حاصل ڪرڻ جو هڪڙو عضوو الله سائين اهو ڏنو آهي، قوت لامسه. ٻي علم حاصل ڪرڻ جي طاقت الله سائين جيڪا رکي آهي انسان ۾ اها زبان آهي. زبان سان انسان علم حاصل ڪندو. چانهه ڦڪي آ. انهي چانهه جو ڪوپ ۾ پنج ئي آڱريون ٻوڙي ٻڌائي ڦڪي آ مٺي آ. آڱريون تنهنجون منهنجون ڪونهي. آڱرين سان خبر ڪونه پوندي، ڀلي سڄو هٿ ٻوڙي ڇڏ آنڊي ۾. اها خبر زبان سان پوندي. اها طاقت زبان ۾ الله سائين رکي آ. زبان ٻڌائيندي ته ڦڪي آ، مٺي آ، ڪڙي آ، ٻاڙي آ. هيء ٻي نعمت قدرت واري جي. ٽيو علم حاصل ڪرڻ جا رب نڪ ڏنو آهي، جنهن سان خوشبو ۽ بدبو جو علم ٿيندو آهي. ڌپ پئي اچي. واهه جو عطر آيو اٿئي. الائي ڪٿان ورتو تو؟